پسنی پریس کلب میں مقامی بیپاریوں اور ماہی گیر ویلفیئر سوسائٹی کی مشترکہ پریس کانفرنس۔ پریس کانفرنس میں مقامی فش بیپاریوں سمیت آئس فیکٹری مالکان، فش فیکٹری مالکان کے علاوہ ماہی گیروں کی بڑی تعداد نے شرکت کی۔ فش کمپنی مالک و پسنی کے معروف کاروباری شخصیت عزیز پیر بخش اور ماہی گیر ویلفیئر سوسائٹی کے جنرل سیکرٹری عنایت بلوچ نے مشترکہ پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے کہا کہ فیکٹریز والا بوتگیں کہ مارا ہمے خدشات بوتگاں کہ شاید اے طبقہ ءِ مردم کہ ڈنا چہ اتکگاں دا دریاوردی کنگ ءَ آں، ایشانی روگا چہ مارا فیکٹری ءَ را آ قدا مارا مال رست کت نہ کنت یا ہما مئے ریکوائرمنٹ ٹائم ءَ پورا کت نہ کنیں۔ لیکن آہستہ آہستہ ما گندیں کہ مئے کرا ہمینچو دا مال ءِ لینڈنگ بوتا کہ ما وتی ایکسٹرا مال ٹرکاں جتگاں اورماڑہ ءَ، گوادر ءَ یا کراچی ءَ ما دیم داتگاں۔ نوں مختصر مانی گوشگ ءِ مطلب اش انت کہ ادا لہتیں سنگت بوتگاں کہ آیاں ہم ڈنا چہ مقامی، غیر مقامی ناخدا آرتگ انت اور ادا مخلوق ءِ ماہیگیرانی فیصلہ ءِ خلاف ءَ کار کتگ، لیکن آیاں بھی رفتہ رفتہ ماہیگیر سپورٹ کتگ اور 30 ءَ چہ 35، 40 مردم بوتگاں، بلے آیاں اتکا ماہیگیراں سپورٹ کتا، وتی لوکل مخلوق ءَ را اہمیت داتا اور ڈنی مزدوری، ایز اے مزدور آیاں ڈن ءِ مردماناں ترجیح داتا، بلے ناخدائی مقامی مردماناں وتی دیم آرتا اور مستری وتی لوکل مردماناں داتگے۔ بلے ادا یک دو فرد انچیں بوتگاں کہ آہاں دانستہ طورا آ سرپداں کہ نوں بلے مئے مقامی، غیر مقامی مردم دریا شت کت نہ کناں، چونکہ ادا آ بھی سرپداں، ہما ناخدا بھی سرپداں کہ ما شت کت نہ کنیں، لیکن فساد پیدا کنگ ءِ واسطہ، حالاتانی خراب کنگ ءِ واسطہ، امن امان ءَ را خلل پیدا کنگ ءِ واسطہ اور ادے روزگار ءَ را خراب کنگ ءِ واسطہ من سرپد باں آیا دانستہ طورا دو ناخدا آرتا نندارتا کہ ماہیگیر آ ریئیکشن بھی بیتیں، آ جذباتی بھی بیتیں، تاکہ دریا ءَ بریک بکنتیں۔ پر ہما قوت، ہما مافیا کہ ہمے سمندر ءَ را، ہمے دریا ءَ را تاراج کنگ ءَ، آئی را ما گجا مافیا یا فشریز مافیا گوشنے، آئی ءَ سپورٹ کنگ ءِ واسطہ سمجھا کہ آ صرف ہمے آ طبقہ ءَ سپورٹ کنگ ءِ واسطہ اے وڑ دندا کنگ ءَ انت۔ ما مرچی درائیں سنگتاں فیصلہ کتا کہ ماہیگیر ویلفیئر سوسائٹی وتی رندا یک میٹنگے وتی کنتیں، آ باقاعدہ دریا ءَ را پدا پچ کنگ ءِ روگ ءِ یک اعلان کنتیں اور اے واسطہ ما تمامیں طبقہ ءِ مردم، فیکٹریز مالکان، ادے بیپاری، سیٹھ، گدام والا، ما ادا یکیں پیج سرا ایں اور درست ماہیگرانی ویلفیئر سوسائٹی ءِ موقف ءِ تائید ءَ کنیں اور آئی ہمراہ داری کنیں گوں۔ ما ہر وہد ما چارتا مئے پسنیگ ءِ اگر توکا نوکی بانگڑ ءَ ات، مئے لوکل ماہیگیر کشنتیں، بلے بیا کہ یک پردے ءَ را برداشت نہ بی، آئی توکا بارے کجام ہما دلانی توکا ولولہ در کیتیں۔ آ پدا ہما نقش قدم ءِ سرا رو کہ 18 سال ءَ ساری ایشاں اوپنلی کت۔ مہنگائی کارچ مئے غریبی سینہ ءَ درانے، بلے ماہیگیر ترا نہ گوشے کہ ادا مہنگائی ایں۔ آئی وجہ ایش ایں کہ آ لوکل روزگار ایں، آئی ماہیگر ءَ ریٹ است ایں، آئی کمپنی بحال ایں۔ اور 30,000، 40,000، 50,000، 60,000 ماہیگیر یک جمعہ پتی کنگا آیاں، گڑا آئی ءَ را دومی چیز ءِ شکایت نہ بی۔ نی اے چیز ءِ معاملات ءِ وجہ چہ ما چارگے یک دو سیٹھ ہستیں کہ آ وتی ہمے ڈنی ناودیں پہ وتی منشا ءِ مطابق ءَ، یعنی آئی سرا بھی لوٹ ماری کنگا۔ آ کہ غریب ءَ جو کہ ڈن ءِ صوبہ ءَ چہ لوٹائینگ بیتہ، آرگ بیتہ، آ مستریں کارچ ہمائی گٹا جنگا، 5,000 ماہی کاری، 4,000 آئی کانتہ لکھی۔ بلے بیا کہ آ غریب مردم ءَ، ادے مردم نہ، آ گپ کت نہ کناں، وار یکدم بے سہارا ایں مردم ءَ۔ بلے ایشاں ہما بے سہارئی ءَ چہ باز پائدگ سیٹاں چست کتا، ہمے کہ درسانی نام ءَ نگرانی، الحمدللہ درست مئے ہمراہ ایں۔ اور ما کوشش ہمیش کہ بانگڑ ءَ نہ، بلکہ یک کاشکے بھی اسے روزگار بند مبی پسنی توکا، اوپنلی ہرچ ماہیگیر برو ہر وقتا روزگار بکن۔ باقی ایشی واسطہ ما یک کمیٹی ہم بنائینگا، آئی توکا ما انجمن تاجران مردم مان کنگا ایں، ما بیپاری مان کنگا ایں، کمپنی مالکان مان کنگا ایں اور وتی ماہیگیر ہم مان کنگا ایں کہ اگر کجام بھی روزگار کمپنی کمو ڈیمیج باں، گڑا ما کوشش کنیں آ روزگار کمو بالتر بکنیں۔ دانکہ کمپنی بھی بچلی۔ اگاں نہ ہما روزگار ءَ مئے دریا ءَ نقصان آیگا ایں، ما روزگار ءَ کمو کم بکنیں کہ مئے دریا ما کم بریں، ہر روچ بریں، اے وڑیں معاملات ءِ توکا یعنی کہ دگرے دخل دات کت مکن، مئے کمیٹی شے وت کنٹرول بکن۔ عدالت ءِ فیصلہ مئے سر ءُ چماں، ما ہر وقت ءَ آئین ءِ جو کہ ہرچی پاکستان ءِ آئین بیتگاں، ما آئین سر ءَ مداخلت نہ کتا، ما آئین حمایت کتا اور ما آئین توکا شتگیں۔ نی منی گوشگ ءِ مقصد اش ایں، کورٹ ءَ فیصلہ داتا کہ پاکستان ءِ کجام بھی صوبہ ءَ اگر مردمے کئیتیں دومی جاگہ ءَ روزگار کت کن، کورٹ ءِ آرڈر اش ایں۔ اور ما بھی اے چیزا یعنی پاکستان ءَ اگر سندھ ءِ کجام بھی جاگہ ءَ کنے، مارا وتارا چار چار، پنچ پنچ، شش شش، چونکہ مئے لانچ آں 12 آئی توکا لیبر است، 12 توکا شش ما گوشتا ڈنی بہ باں، شش لوکل بہ باں، یعنی کہ ما نیم نیم کتگاں۔ بلے بیا کہ آنگورا کہ لوکل مائی ناودا کہ لوکل بی گڑا تئی وڑا چلی۔ ہما وڑ تو گوشے ہما وڑ چلی۔ انی مثالاً گٹ بند ایں، گٹ ما و بند نہ کتا نا۔ گٹ 1971 ءَ چہ بند ایں نا، بلے ما بگوشاں ما گٹ نہ کن آں، بلے رو گٹ کن، آ وائر نیٹ کن، آ گجا کن، آئی ہرچی آئی را سیٹھ گوشی برو تو کلی دریا تاراج بکن، منا منی پیسہ رسا، منا مال لوٹی، کمیشن لوٹی، آ بیچارگ وامداریں 80 لکھ، 90 لکھ، 70 لکھ، آ بیچارگ رو کن، نشیا چہ میں دریا متاثر بی، منی لوکل ماہیگیرے کہ بی، ما آئی را یک پونے جنا کہ بھئی اے عمل غلط عملے، اے غیر قانونی، تو ایشیا کنگا، ایشیا باید کہ تو مکا منی گپا زیری۔